کئی پشتون علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے میں جرات نہیں ہے میں آج فورا داؤس کہہ رہا ہوں کہ یہ آئے کیمرے لگا کر فضل رحمان دھرنا ختم کرے قوم سے معافی مانگے آئے الیکشن لڑے میں تیار ہوں آپ کا چیلنج قبول ہے استعفیٰ دو الیکشن لڑیں گے میں بھی استعفیٰ دیتا ہوں آپ بھی استعفیٰ دو میں بھی استعفیٰ دیتا ہوں آپ بھی استعفیٰ دو اعلان کرو کل الیکشن لڑیں گے ایک سیٹ پر الیکشن لڑنی ہے ایک سیٹ پر لڑیں گے پورے ملک میں الیکشن لڑنا ہے پورے ملک میں الیکشن لڑیں گے کئی پشتون علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے کئی بچائی دا عمران خان زاد قائد فضل الرحمن تی بچائی دا عمران خان زد قائد فضل الرحمن زم تاریخ پتا نکاو لبابا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے اے کئی پشتون علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا لخلے میں اوتا خبرا تا اس رشتہ کڑا زور ورام لخلے میں اوتا خبرا تا اس رشتہ کڑا زور ورام راکاوی زور چے اس کوی راتا دنیا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او کئی پشتون علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او چے مخناوی نے سباتا بیا چلج مورکا وچاتا چے مخناوی نے سباتا بیا چلج مورکا وچاتا ما سر مکڑا دا سی چیرے پپل چا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او کئی پشتون علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا زو اکرم ٹوکی تو خسائے اسد محمود ڈیر سادائے زو اکرم ٹوکی تو خسائے اسد محمود ڈیر سادائے مخاد نوینم کوم در تاریختیا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او کئی پشتون علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او شو سر پیزنو تربورا
علی امینا گنڈ پورا شاہ سر پیژنو تر بورا علی امینا گنڈ پورا که خافکی جنیو زل خبر بیا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے وی کئی پشتن علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا استفا نکوم حس کلا خو مقابلہ دیو گٹلا استفا نکوم حس کلا خو مقابلہ دیو گٹلا شارع بیان کړی داسې بیوا کوار خطا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے کئی پشتن علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او ما سر ما کوتین پانج کنے قبول میں کچے لانجا ما سر ما کوتین پانج کنے قبول میں کچے لانجا ساجد مروت وایم چی بیائے تماشا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے وی ساجد مروت وایم چی بیائے تماشا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے کئی پشتن علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا پتے خبرے کاڑائی کے ایک دا اسد محمود نور میں پریک دا پتے خبرے کاڑائی کے ایک دا اسد محمود نور میں پریک دا شہاب الدین شیران سبوی زما کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے او کئی پشتن علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا شہاب الدین شیران سبوی زما کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے کئی پشتن علی امینا استفا وکا سما مقابلہ وکا سما مقابلہ وکا اسد محمود اما کوا دا استفا کسے پریک دا ماڑا دا کسے پریک دا ماڑا دا کسے دا قائد ابن قائد جناب دیر محترم حضرت مولانا اسد محمود صاحب لطرفا علی امین گنڈ پورتا چیلنج نظم دے پارا غختن کڑوا جناب حافظ محمد شہاب الدین شیرانی حافظ محمد زاہد خان شیرانی او عاشقی جمعیت لطف الرحمن شیرانی او جناب شاکر اللہ شیرانی پخبرگو آوازنو دیر گران او محترم انقلابی او ادبی شاعر حضرت مولانا ساجد مروت حلیمی صاحب او دیر گران او قدردان ملگرائی حضرت مولانا عرفان جعفر حقانی صاحب اوڑان دکوی دیر پمینا
मशकूर स्टूडियो MCA चौक आफलकी मरवात वस्सलाम। का ये पश्तून अली अमीना इस्तीफा वका समा मुक़बला वका समा मुक़बला वका का ये पश्तून अली अमीना इस्तीफा वका समा मुक़बला वका समा मुक़बला वका है असद महमूद मका वादा इस्तीफा किसे प्रेगदा माड़ा दा किसे प्रेगदा माड़ा दा किसे वै वै असद महमूद मका वादा इस्तीफा किसे प्रेगदा माड़ा दा किसे प्रेगदा माड़ा दा किसे।